arriver à parler de la dilution ou l'effet de la dilution sur le pH de la solution. Alors, on a dit qu'on a une solution ACE diluée 10 fois pour obtenir une solution AC'. On a la concentration de AC, c'est A, mais on l'appelle la concentration de AC', c'est CA'. Donc, on sait, monsieur, que le facteur de dilution est égal concentration initiale sur concentration quoi finale. Il y a la concentration initiale à la concentration, la solution diluée. Alors, la nouvelle concentration CA', c'est CA sur 10. فإذا نحن استاذ إذا بدنا نجيب ال pH1 pH de la solution ACE est égal à moins log de concentration H3 au plus, يعني c'est moins log CA. صح؟ Si on veut trouver maintenant le pH 2, يعني le pH de la solution AC', c'est moins log CA'. هي moins log concentration H3 au plus. وإن الأسيد فوق الكونسنتراسيون للأسيد قد الكونسنتراسيون H3 au plus est égal moins log CA sur 10 est égal moins log CA plus log moins log la 10 يعني plus. Donc plus log de 10 ça est égal à pH1 plus 1. Je répète. On a fait la dilution d'une solution acide 10 fois pour obtenir une solution AC'. Alors, pour calculer le pH de la solution 1, solution ACE, on fait moins log H3 au plus. يعني هي moins log CA. بعتقد لهون ça va ماشي الحال. طيب بالنسبة للسوليوشن diluée لنجيب une nouvelle concentration هي من خلال الفاكتور de dilution تطلع CA sur 10. يعني ال pH la solution AC' هي moins log CA', يلي هي une nouvelle concentration. شو هي بتساوي الCA'؟ هي CA sur 10. Donc c'est moins log CA sur 10. أخذنا استاذ propriété إنه log de A sur B هي log de A moins log de B. إذن هي moins log CA plus log 10. تطلع pH1 plus 1. Comme conclusion, إذن استاذ الconclusion نحن لما نعمل dilution يعني الكونسنتراسيون diminue ou augmente؟ diminue. فإذا كل مرة بعمل dilution لأسيد فور 10 fois يعني الكونسنتراسيون diminue 10 fois, le pH de la solution augmente d'une unité. le pH بيزيد 1. قديش طلعت النوفيل pH؟ هي pH1 plus 1. واضح؟ يعني إذا كان ال pH للسوليوشن S هو 1 ال pH للسوليوشن S' هيكون 2. وهيدي بروبريتي بدكم تعرفوها إنه la dilution d'un acide fort de 10 fois بيخلي ال pH augmente d'une unité. يعني إذا 20 fois plus 2. لا 20 fois لا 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 ما زبطت معك. ما ما هي إنه 100 fois استاذ 100 fois هي 2 unités. اوكي خلص فهمت. ما هو انت استاذ لما عملت له اول مره ديليسيون 10 فوا بترجع ثاني مره بتعملي له 10 فوا بتعملي 10 فوا 10 بصيروا 1000 فوا. فهمت. فهمت. Vous avez écrit
أنا ويا أستاذ. مم. Lama, tu as terminé? ما سمعت. Oui, monsieur. Oui, monsieur. Oui. الباقيين بس نعم. تعرف إنه في احتمال فوت شيمي بالجامعة؟ إن شاء الله مش غلط. ليه يا علي، شو بس ليه؟ ما خبر يمكن فوت انا كمان فيزيك شيمي. مهم. يلا منيح. لأنه قبل الطب، إذا فت الطب لحد هلأ في فوت من خلال الشيمي. وفيك تفوت من خلال البيولوجي. بعد ما فيش فوت بيو، لأنه الامتحان يمكن ما ينعمل، وأنا عندي عامل امتحان والعلامة ما بتفوتني بيو. آه. شيمي. اوكي يلا ça va. On continue. فإذا ال pH 1 هو موال log CA وال pH 2 هي موال log. فإذا الكونكلوزيون اللي أنا قلتها، si on dilue un acide fort 10 fois, le pH augmente une unité. أستاذ يعني فينا نقول si on dilue un acide for 10 exposants X fois le pH augmente X unité. مش هيك؟ كمان c'est juste. Yeah. هيدا application أستاذ. Soit un acide fort, alors soit un acide fort de pH 1 est égal 2. On dilue cette solution 10 fois. Calculez le pH 2 de la solution obtenue. أستاذ بس تعطينا شوي لنكتب السؤال نرجع نحله. يلا خدوا وقت استاذ فكروا فيه. هلا تاني بارتي هو مش مطلوب، بطل مطلوب، بس انه حاتركه انا وبعلمكم كيف بنبرهنه انه اسيد فور، انه موا اذا قال لي مونتري انه هو هيدا اسيد فور من خلال ديلوسيون كيف في اعمل ديمونستراسيون. ماشي. نعم. نشتغل مثل البارتي اللي قبلها، بنقول له الكونسنتراسيون سي ا ايجال كونسنتراسيون H3 او بلس ديفيي 10 فوا، يعني لوج سي ا بلس لوج، يعني لوج سي ا هي 2 ولوج 10 هي 1 ف3. فاذا استاذ استاذ ما فينا نقول له دغري الكونكلوزيون من نزيد له واحد. فينا نقول نحن لا ديلوسيون مثل ما قلنا اساس بالكونكلوزيون هون، انه قلنا la dilution d'un acide fort de 10 fois augmente le pH de une unité. Alors la dilution d'un acide fort, la dilution d'un acide fort 10 fois، يعني فينا ما نستعمل الجستيفيكاسيون اللي عملناها لانه مش معطيك كونسنتراسيون انيسيال ولا شيء، ما في داعي نرجع نفوت، ومش معطيك شو هو هيدا الاسيد اساسا. augmente le pH d'une unité. Alors le pH 2 égale pH 1 plus 1.
est égal 2 plus 1 égale 3. Oui. Nous allons préciser s'il s'agit d'un acide fort ou faible. Si cet acide est fort, il faut que pH 2 est égal pH 1 plus 1. Alors, 3,5 est égal 2,5 plus 1. 3,5 est égal 3,5. Donc, c'est vrai. Alors, c'est un acide fort. لأنه الأساس بالأسيد فابل ما حيكون في عنا augmenté d'une unité، حتزيد بس moins qu'une unité. مش مطلوب منكم هالشيء. أستاذ مثل شو أسيد فاب؟ أسيد أسيتيك مثلا، هيدا أسيد فاب. Oui. Alors, ça dépend de même de la concentration. Oui. بس الأسيد فاب ما بيعمل dissociation totale dans l'eau. وخبرتهم عنها بصف السكوند إنه بتكون هي عبارة عن رياكسيون ريفرسيبل. أستاذ نعم. مش بالأبويت أخذنا هيك رياكسيون اثنين بيعطوا واحد وبتعمل، تذكر أخذنا عنهم اللي هو شو هو؟ الثامن أو جا التاسع. عيد يا علي، عيد. أنواع الرياكسيون أخذنا عنهم بالثامن أو التاسع. في synthèse ou décomposition, déplacement simple ou remplacement double. إيه. خلصنا استاذ؟ إيه. انت ما خصك، بس اسال انت ما تجاوب. ايه خلصت. اسأل لما يا لا مش بس لما، في كمان كذا حدا استاذ. On peut continuer? Oui. Oui. Oui, monsieur. Yeah. Pour la base forte. استاذ كمان بالباس فورت Arrhenius أعطى définition وبرونستيد أعطى définition. Selon Arrhenius, une base forte est toute espèce chimique qui se dissocie totalement dans l'eau pour donner des ions OH-. بينما اجى برونستيد وقال لا، الباس فورت هو toute espèce capable de capter un proton H+. إذا هو كل espèce بياخد H+، نحن بنسميه une base forte. حناخد الاكزامبل، ما كثير تفوتوا بالديفينيشن بالباز. خلينا نكتب الايكواسيون دو ديسوسياسيون. NaOH donne Na plus OH-. لانه استاذ كباس فورت هيدي NaOH بتعطيني Na plus OH-. ممكن عندي KOH كمان تعطينا K plus OH-. بالمبدا اكثر شيء بيمرقوا هن كباس فورت. فاذا هن dissocient totalement dans l'eau pour donner
des ions OH-. فعليا استاذ autre من ال NaOH وال KOH لما نروح نحكي عن autre base مثل ال NH3 ال NH3 إذا بحطه بالO هلا هيدا باس فابل بيعطيني NH4 بلس بلس OH-. طيب ما ال NH3 هون هيدا باز هيدا الباز هيدا الأسيد كونجوجي اللي إله وي هيدا الباز لحتى أعطى الأسيد يعني عمل رياكسيون شو عمل أستاذ؟ أخذ H بلس هيدي ال H2O هي عبارة عن H بلس و H-. أخذ H بلس من هون لصار NH4 بلس فإذا الباز comme définition هو toute espèce capable de capter un proton H بلس. انتبهنا؟ وي وأون ميم طون صار في عندي لو H-. بس هيدي لو H- ما اجت من هيدا الباز اجت من الأو. بس نحن كباز فورت نشتغل NaOH و KOH بيعملوا dissociation totale dans l'eau بنكتب على الفلاش O pour obtenir A+ اللي هو إيون سبكتاتور مع ال OH- اللي هو الإيون هيدروكسيد. إذا حدا بده اسمها هيدي اسمها إيون هيدروكسيد. يلا écrivez. شو يعني بالاسيد يعني بالباز فاب بتاخد من ال H2O H بلس وبالباز فاغ هي بتعطي OH-. هلا استاذ اذا انا عندي باس فورت غير انه مثل هيدا ان او اش وكا اش ممكن كمان بياخذ اش بلس. هو هيدا الديفينيسيون اون جنرال لكل الباز. وي استاذ انتم بالليفر في اكزرسيس 1 و 2 فيكم تشتغلوه لسمان بروشين مانن ديفوار بس فيكم تشتغلوا شيء على الليفر هو اكزرسيس 1 و 2 كيف نعمل كالكول للبي اتش او كيف نلاقي كونسنتراسيون H3 بلس و H-. يعني هني بس مثل ابليكاسيون ديريكت على الكالكول للبي اتش او كالكول للكونسنتراسيون حسب اذا عندنا سوليوشن اسيد او سوليوشن بازيك. وي أستاذ نعم بس هون سواء نسيت فور بي دو كونسنتراسيون سي بي كيف هيك مش عبنا هن بعض؟ وي داكور يا برافو soit une base. انا عامل كوبي لما عملت كوبي بيست ما انتبهت غيرها. De concentration CB, l'équation de dissociation de cette base, de cet acide. Yeah. أنا أساس في phrase إنه ما برجع بكتبهم بعملهم copy paste de cette base dans l'eau et yeah. مش الحال؟
أستاذ بس قبل هيدي شو كتبنا؟ لأنه انقطعت الكهرباء عندي. قبل هيدي ياسمينة كان في هيدا الاكزامبل الابليكاسيون للديلوسيون. أوكي تمام. كتبتي لها هيدا؟ إيه يلا. وهيدي الباج كتبتيها؟ هاي نعم صرت آخر شي. اوكي. صافا ياسمينة؟ وي سوري فكرتك أستاذ ناطرهم، أنا خلصت. يلا. في حدا بعد عم بيكتب؟ Non, monsieur. Ok. Alors, de base forte, on a le N en H dissocié dans l'eau. Dans un A plus au H moins. À T égale 0, on a CB. À T final, la concentration de N en H devient 0 parce que c'est une dissociation totale. Et la concentration finale de Na plus et H-, c'est égal à Cb. Alors, pour calculer le pH, monsieur, de la solution ici, on a trouvé une relation entre pH et H-. Alors, pour une solution basique, si on n'a pas la concentration de H3 au plus, on a la concentration de H-, on peut appliquer la relation pH est égal à 14 plus log H-. إذا هيدي بستعملها أساس لما يكون عندي سوليوشن بازيك ومعي كونسنتراسيون دو H-. ليه بدي اروح فتش على H3 او بلس وارجع اعمل كالكول للموان لوج H3 او بلس؟ ما déjà معي H-, on peut appliquer cette relation. La concentration de H- ici est égale Cb, donc pH est égal à 14 plus log Cb. واضح؟ شباب صبايا. إيه أستاذ واضح. يلا بس تخلصوا قولوا الأستاذ لحتى نقلب. مش الحل. الحالة. لما ça va أستاذ؟ Oui, monsieur, ça va. عم نكتب أكيد. يلا. L'effet de la dilution, soit une base forte X de concentration 2 fois 10 moins 2, moins litre moins 1. On dilue cette solution de 10 fois. Calculez le pH de la solution diluée. Alors, on a pH 1 est égal à 14 plus log Cb, ou le pH 2 est 14 plus log Cb'. عادي عندي deux solutions من الديليسيون حصلنا على solution جديد de pH 2. إذا le pH 2 هي 14 plus log le Cb' il y a une nouvelle concentration.
نحن بنعرف إنه الأف هي سي بي على سي بي بريم. alors سي بي بريم هي سي بي sur F égale سي بي sur 10. Le pH2 هي 14 plus log CB prime. و CB prime هي CB sur 10. فإذا le pH2, ce qui implique pH2 égale 14 plus log CB sur 10. يعني 14 plus log CB moins log de 10. استاذ هيدي ال 14 plus log CB هي مين؟ هي ال pH 1. moins log 10 يعني هي moins 1. يعني صارت pH 1 moins 1. هون بالعكس. هون لما نعمل dilution للباز forte 10 fois, le pH de la solution diminue d'une unité. حدا عنده سؤال؟ Non. Les autres, vous avez des questions? أنا Non. مش الحال. يعني on a déjà expliqué ça brièvement en détail للأسيد l'effet de la dilution. هون اشتغلناها بسرعة استاذ même calcul بس الفرق إنه هون ال pH diminue d'une unité. ليه؟ لأنه الفورس إذا بدكم de la base diminue لما يقل ال pH. كل ما زاد ال pH كل ما بتزيد الباز. فلما نعمل dilution يعني الكونسنتراسيون diminue. فالمفروض انه يكون هيدا الباز صار plus faible يعني او moins fort. فاذا بده يقل ال pH. بالمبدأ استاذ بنكون احنا خلصنا تلتين الدرس. يبقى عندي الدوزاج اسيد فور باز فور نحكي فيها الاسبوع الجاي. بعتقد اول بيريود رح اعملها اكزرسيس نشتغل ابليكاسيون على كل شيء صرنا نخدمه لهلا. نرجع نشتغل على الدوزاج على مهلنا في وقت مش مستعجلين. وقتنا كتير مرتاح استاذ عشان نحل اكزرسات ونخلص المنهج على رواق. أستاذ نعم فيك تراجع الأسئلة ديليسيون تبع الأسيد ارجع على الافيه دو لا ديليسيون للاسيد. شغلة ما كتبت. هيك كمان يا مش الحال بعتلك يا جوي. يلا صبا خليها تنقل. إيه هلا كلها خلص ما تعجب حالك. يلا مشي الحال هون استاذ. إيه مش الحال. جوي بس تخلص اعطيني خبر. إيه مش الحال. طيب اوكي يلا. Application. Écrire l'équation de dissociation de NaOH dans l'eau, sachant que c'est une base forte. Calculer le pH des solutions contenant ces bases. On va les abriter. Cette base et l'eau NaOH à des concentrations. Yeah.
Alors, l'équation de dissociation, c'est NaOH dont l'eau تعطينا Na plus OH-. واللي بدي يقول H-, c'est juste. Calcule le pH de solution contenant cette base. فإذا le pH égal. خلينا أول شيء نعمل application على مهلنا لازم نرجع تشتغلوها. فإذا عم بيقول لي الكونسنتراسيون لل NaOH égale 0,1 mol litre moins 1. Donc, d'après l'équation de dissociation on a le nombre de moles de NaOH sur 1 égale le nombre de moles de OH- sur 1 divisé par V. Donc, ça devient concentration de NaOH égale concentration de OH-, ça est égal à combien? À 0,1 mol litre moins 1. On a trouvé la concentration de OH-. Alors, pH est égal 14 Un log concentration. log, non? Non, لا أستاذ. OH- est égal 14 plus log la 10 exposant moins 1, yani, c'est log 10 moins 1 égale 14 moins 1 est égal à 13. استاذ رح اعطيكم بس remarque هون à part. Faire attention. Note. Si on a KE est égal 10 moins 14 à 25 degrés. إذا معطيني إياها donnée. OK؟ ومع الكونسنتراسيون لل OH-. رح افترض أنا إنه عندي تلميذ نسي هيدي الريلاسيون pH est égal 14 plus log OH-. ضيع إذا بحط بلس أو موا. هفترض هلا هي سهل يرجع يعرفها. بس en général ومع الكونسنتراسيون لل OH- 0,1 mol litre moins 1. استاذ d'après la relation de KE, on peut trouver la concentration de H3O+. Oui. Et 10 moins 14 sur 10 moins 1 égale 10 moins 13, quoi? Mol litre moins 1. Maintenant, on peut appliquer la relation pH est égal à moins log concentration de H3O+, est égal moins log 10 exposant moins 13 est égal à combien? À 13. ماشي الحال؟ Oui. فإذا أوقات بالامتحان نمشي بالعكس أستاذ. بيعطيني H3O+, بيقول لي جيب البي اتش. يا عمي طب ما سوليسيون بازيك كيف تجيب بي اتش من H3O+؟ شو فيها؟